گنے کی کاشت کی جدید ترین ٹیکنالوجی چپ بٹ نے زرعی شعبے میں انقلاب برپا کر رکھا ہے۔ حکومت نے چپ بٹ ٹیکنالوجی توسیع منصوبے کے لیے 2 ارب روپے فنڈ مختص کیا ہے۔ پارتینیم کے خلاف بھی مؤثر مہم جاری ہے۔ ان خیالات کا اظہار ڈائریکٹر ایگریکلچر توسیع عبد القیوم خان اور محمد وسیم نے بابوزے میں سبات تنظیم کے زیر سایہ منعقد کی جانے والی فیلڈ ڈے سے خطاب کرتے ہوئے کیا۔ سبات تنظیم کے صدر سیف اللہ خان اور دیگر نے زرعی مسائل پر گفتگو کی۔ زرعی ماہرین نے گاجر بوٹی یعنی پارتینیم کے خطرناک پھیلاؤ سے آگاہ کیا اور کہا کہ یہ نہ صرف ہمارے فصلوں کو نقصان پہنچاتا ہے بلکہ الرجی کے وبا کے باعث بھی بن رہے ہیں۔ چپ بٹ ٹیکنالوجی ہو یا پھل اور سبزیوں کے مختلف اقسام کے لیے ماحول، مردان زرعی ریسرچ سینٹر کامیابی سے آگے بڑھ رہا ہے۔ انہوں نے کہا ان شاء اللہ نئی نئی ٹیکنالوجی براول چدا ملک اور دا علاقہ چدا دا سیمت ترقی ہو کی پدے کی منگا دا گریپس یعنی دا انگورو پر تجارتی پیمانہ باندھے داغے کروندہ داغے باندھے وہ پروجیکٹ ڈیر کامیاب بلکہ پدے بابوزو کے پدے علاقوں کی منگا غیب لاٹون لگولی دی دین علاوہ دا شوگر کین چپ بٹ ٹیکنالوجی چیری کی منگا دا گنوستر کی لگو آگا پروجیکٹ الحمد للہ ڈیر زیاد کامیاب دے دین علاوہ کول ٹنل فارمنگ و تمنگا وایو چیگا منگا بے موسم سبزے ٹینڈو سبزی اسکواش چکم ہوتا انگلش کی ہوئی آگا دا موسم نش تقریباً 20-25 روز مخ کی اگر اور رسی نو آگے کی زمیندار تھا آصافی آمدن چھ دین آگا کافی حد پورے آگا تا ملاوے گی دا دین علاوہ نور حالی زلی منگا پروموشن آف ہارٹیکلچر ان ڈسٹرکٹ مردان یو پروجیکٹ اس جوڑ کرے دے الحمد للہ آگا پائپ لائن کے دے روان دے دا دین مخ کی منگا ہائی ڈینسٹی پلانٹیشن بانے کار کرے دے چھ پلگ از مکہ بانے منگا ڈیر باغونا راولو ڈیر بوٹی راولو اور داغین پر ڈیر مقدار کی فائدہ چونکہ آبادی سے واقعی گی اور مکہ زمنگا کمی گی نو دل پارا منگلہ پکار دی چمنگا سے نئی ٹیکنالوجی روڈو اگے کہ ہائی ڈینسٹی پلانٹیشن چپنگا پلگ از مکہ کے ڈیر بوٹی راولو داغے ڈیر آبادی راولو اور داغین ڈیر پیداوار تقریباً زیاد دار و مدار دو چپ دغه باندې ذمہ باندھے دو چی ذمہ داری سی نو چزم سرا تعاون مو کی کم تخمون راضی عادل تک پلاٹون کم چی دی کم دغه پارا پلاٹون دا کی نو آغا د پبلسٹی دے پارا چاغم دل تک وہ لگی او زمون سره تعاونو کی او زمونګه پدیالو زلو باندې مدله نظر واچي چې دل تبا بوزو کی نوی نیر راغلی ری او مخ کی بدا للموا او اوس چې دې ته چونکی د زراتو د نیر دغه شوی دی نیر دلته راغلی دی د نیر په اغله سره به دوی په خپله کار کرونده کې لږغونې تبدیلی راوړي هغه فصلونه چې کم به مخکې دلته نه کېدل نو هغه فصلونه به انشاءالله اوس دوی دلته کوي لکه ګنی شو سبزیانې شوې دغه شانتې دغه شو تماکوم دلته کېږي او مختلف باغونه دلته به انشاءالله کېږي د هغې په اغله سره د دوی ته د ټیکنالوجي ضرورت دی هغه ټیکنالوجي دپاره محکمه زراعت دلته موجوده ده او دوی ته مختلف طریقے میں خوب دا سیمہ چی دا خصوصی توگا باندے دا باغون لپارا انتہائی زیادہ عام دا او دے سرا سرا کو دا روایتی کار کروندہ دی پری دی او پا دی باغون طرف تراشی یا کٹ فلاور دا طرف تراشی ندی کافی زیادہ پا دے کے آمدن آغستی شی دوی ما خبر دا چی للتا انشاءاللہ دی با گنے ہم کر لکی او گنے چی دی آغا دے انتہائی زیادہ عام فصل دے منگا محکم حضرات پا گنی پاک لسرا کافی زیاد امپرومنٹ دلتا کری دی پگوڑی پا حق لے کے دا گوڑی دا پارا ایکسپورٹ کوڈ دلتا نوا او منگا محکم حضرات ضلع مردان کوششونو سرا منگا دا غی دا ایکسپورٹ کوڈ منگا وفاقی حکومت دا گوڑی دا پارا ایکسپورٹ کوڈ ملاو شو او اسو دا دیز یا چی کما گوڑا دا دا دی سیمی گوڑا دا انشاءاللہ آغا با ایکسپورٹ کی گی دی سرا سرا منگا چپ بٹ ٹیکنالوجی پا گنو کے متعارفہ کا چی آغا پا گنی بٹ اول اس خلق نکری صرف دا غی آغا سترگا چی دا آغا دا دی نو باسی کافی زیاد نور محلی زلکی ہوا اس پا سبزیانی کے منگا کول ٹنل فارمنگ چی دا کمی سبزیانی چی پا گرمے کی گی اگر تو پیخنے کے اوکرے دا بالکل پلاسٹک ٹنل ٹیکنالوجی الٹا دا آگے کے منگا ٹینڈو پلاٹون او کرل او الحمد للہ کافی زیاد کامیاب دی او نن پدی بانی دا پارتی نیم چکم گاجر بوٹی وطا ہوئی دا کافی زیاد لوی و بالجان دی پٹول پاکستان کے پدی کے منگا شعور دا پارا دی ٹول زمیداران دا آگے دا تدارک و دا آگے دا مخنی دا پارا مختلفی طریقے کھولے انشاءاللہ دا شانتی وقت پا وقت باندی محکم حضرات دا زمیدار دا خیگر دا پارا دا ذمہ داری کی اور دا شانتی نور دا دی درہنے پارا کارو نکی